آتم، تن ڪهڙي سزا ڏيڻ کپي، ٻڌاء؟ سوڍا سائين، پهرين ڪيول نه ناشتو ڪرڻ کپي، پڇي جوان ٿا آتم ڏانهن. نه سائين نه، اسان صبح جو ناشتو ڪري پڇي نڪتا آهيون. اڙي ٻيجو ناشتو آهي ٻيجو. آتم، اڄ اڀاري سٺي مهماني ڪري اڀانا ڇڏي ٿا ڏيان. اڀي نه سڌريا ته يڪو روانو ڪريس. سوڍا، هڪ ڀيرو منا معافي ڏي، مون اهڙي حرڪت ڪونه ڪران، منا معافي ڏيو، مانجي توبه. آتم، تنهن جهڙا صلاحڪار پٽيلانا صلاح ڏي ٿا. اينئرو گهر برباد ڪرڻو آهي، اونئين نه اون ڪرڻو. چڱي صلاح ابا ڪو ڏني. اپڻي روٽي سڻڀي ڪرڻ لا ڪتا مسڪينا جهڳا جلاؤ ٿا. سوڍا سائين، اپي تڪليف م ڪرو، اينهين نه هون ٿو جوان. سوڍا سائين همين چاهون. اڙي هيڻا ته ڪيڏا سٺا ٿا لڳو. اري اڄ اڀاري قبر ڪٿي ٺاهون، اٿي يا ٻيجهي پاسي؟ سوڍا سائين، همين معافي ڏيو، تي ڄاڻو آتم ڄاڻي. سوڍا سائين، ڀڳوان جي واسطي هي چڪر معاف ڪريو، مانجي توبه. پنهنجي ابي ڏاڏي جي توبه. ابانا آتم ڀيڙو وڙهڻ لاء ميليو اٿو يا ڀڄڻ ري لاء؟ ابي مانجي کٽيل جنگ هراؤ پيا، جت ڪت مانجي بيعزتي پيا ڪراؤ. اپڻي ڪهاڙي ۽ لٺ اها نه ڏي آيا. ڪن تي ڪاٺي ڏئي بيسي رهيا. سائين اسان ڏني ڪو بيسائي ڦري گيا. چپ ڪرو همي ابانا ٻولڻ رو ڪو حق ڪونهي. جڏهن جائو ٿا ڪٽ جي پڇي ٿا آئو. سائين سوڍي واري اوچتو حملو ڪريو. اسان ته صفا وائڙا ٿي گيا. ٻڏي نٿا مرو. اڇي جاء چني اوڍي چوڙا پائي ڪنهن گهر ري ڪنڊ ۾ جاء بيسو. ابانا مرد سڏائڻ رو ڪو حق ڪونهي. اڙي اوهان چار ڌڪ هڻيا، ٻه ٽي ته اڀي مڻو آ. پٽيل سائين، مين ابانا پهرين ڪيو. اي ماڻهو ڪمرا ڪو آهي. گگا يارا ڪٽيو. سوٽي يارا ڪٽيو، سوٽي بدل ڏانهن ساري کولي گيو، ائين سا ڪئين ڪو ٿيو، اڄ ياري آسري هون ڪٽجي آيو. هيڻا سين هيڻا مان جي نظرن سين ٽري جائو، جائو. ڏوٺا، هل ته هلون، پچيل ماري ني ڇڏي. دل ٽٽي ته ٽٽي جائي، رڳو سرڙو سلامت هجي. آتم بچي م بچي، اڀارو سر بچي. رات جٺي، ماڻهوء اٺي. اڙي هل. اهي ٻئي ڄڻي ڀيڙي ڪير پئي چاهي؟ هون ڄاوان ٿي پٽيل ڪني. سائين سدائين ڪرين مٿي سنڌ سڪار. دوست مٺا دلدار عالم سڀ آباد ڪرين. ڪير هاڻي ڪير ڄاڻي درد جا پل گهاريندو ڪير ڄاڻي ڪير هاڻي درد جا پل گهاريندو ڪير ٿيندو. آهه جي، ڪيسيتائين سڏڪندي ڌرتي ڀٽائي شاهه جي، ڪيسيتائين سنڌ ڄائيء کي مرون ڪو ماريندو، ڪيسيتائين سنڌ ڄائيء کي مرون ڪو ماريندو، ڪير ٿيندو واهرو اچي ظلم کي للڪاريندو، ڪير ٿيندو واهرو اچي ظلم کي للڪاريندو. پٽيل سائين ري بادشاهي جو خير. پٽيل سائين اوهان چوڪيدار رو ڪيو اٿو. مانجي خيال ۾ گلاب ايئن ڪم لا صحيح اٿو. پڇي ته ايئي سي سڄي بات ڪري. پگهار ٻيجي ۾ اسين ٺهي گيا. پڇي ٻيجو ڪجهه ڪهڻو آهي ته ابا ڪئو. گلاب چوڪيداري ري ذميواري ري تنا خبر هي؟ ها سائين منا خبر آهي. اوهين فڪر م ڪرو. اسان ري اوطاق ۽ حويلي ۾ قيمتي چيزين پئي هين. ائين نه ٿئي ته نه اونگ آئي جائي. پٽيل سائين هون اپڻي ذميواري صحيح نموني نڀائيس. اونگ ڪو آئيس. پٽيل سائين گلاب اپڻو وعدو نڀايو. ابي ابي ياد ڪريا وعدو اپڻو. گلاب ته سارنگ نه جواب ڏي ڇڏيو سڱرو. ها سائين جواب ڏي ڇڏيو. اڄ ته تنهن مانجي دل ٺاري ڇڏي. پٽيل سائين همي هون هلان ٿو شام رو ڊيوٽي تي آهيس. پٽيل سائين همي گلاب ته ڏاٽي مٿي پير ڏنو. همي ايئي لاء اهڙو ڄار وڇايس ڪي اي به ياد ڪرسي. فاطمه گلاب نا ته همي گهمائي ٿا ليان. ايئرو ست پيڙهيون ياد ڪرسي. سوڍي ۽ سارنگرو بلو ڪر. ٿي جاسي سائين بلو ٿي جاسي. اوهين رڳو ٻه ڏينهن صبر ڪرو منا ٺيڪ ٿيڻ ڏيو. ٺيڪ هي تون همي آرام ڪر پڇي جوسان. ٺيڪ. اي گنگا، سامهون همراهه آئي پيو. چري، هي توهان جو گلاب آهي. اري ڀايا. گنگا، ابي باتين ڪريو. جيسين هون گهڙا ڀري ليان. گلاب اڀ تي گس پي آئي، خير هتو؟ گنگا تنا خبر آئي منا نوڪري ملي آهي نوڪري. وڏي پٽيل ري اوطاق مٿي چوڪيداري ري ها. گلاب ۾ جيڪي تان جي لاء سپنا ڏيکيا ۽ سانڍي رکيا ڀڳوان ڪريو جلد پورا ٿئين. ڪٿي ائين مٿي طوفاناري شڪل اختيار ڪري. اي گنگا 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 اي ڪي پي ٻولين؟ سوير هسين پئي هيڻ اداس بيٺي ائين. تان جي عقل تي پئي اداس ٿيان. تون پڳ اپڙو وڇون مٿي ڏي، پڇي پيو ڪو کاسي. گنگا هون تان جي بات ڪو سمجهي سگهندو. منا سمجهائي سمجهائي ڪي مطلب آ تان جو. گلاب تون وڏي پٽيل ري اوطاق مٿي نوڪري ڪري اهو سٺو ڪو پيو ڪرين. منا اي بات ۾ سازش پي نظر آئي. گنگا مين اي سڀ ڪجهه تان جي ڪري ڪيو آهي. جي ٻه پئسا ڀيڙا ڪري ڪاڪي رام جي ري لالچ پوري ڪران. دنيا ري ڏانهن ڪيو آهي، اهو سون گهوريو جيڪو ڪن ڇني. ائين ڪري هون ڪهان ٿي، خيال ڪريان، ڪٿي ڦاسي نه ڄائين، وڏي پٽيل ري ڄار ۾. نه گنگا نه، تون فڪر م ڪر، هون هر قدم سوچي سمجهي پڇي ڪريس. ڀڳوان ڀلي ڪريس. گلاب، اپڻي گنگا نه م وسارين. گنگا، او گنگا! همي ڇڏ ڀائيان گلاب ري جند، جلدي اچ دير پئي ٿئي. گلاب، هون هلان ٿي. نيلي سڏ پئي ڪري. گنگا، همي تون چا، ڀڳوان ڀلي ڪرسي. هليا هلان دير پئي ٿئي. گنگاري ماء اڄ ته پنڌ لاهه ڪڍي ڇڏيا، الائي ڪڏهن سور ختم ٿئي. گنگاري ماء، گنگا ڏيکڻ ۾ ڪو ٿي آهي، ڪيڏ گئي هي؟ گنگا گئي هي نيلي ڀيري پاڻي ڀرڻ. گنگا پاڻي ڀرڻ گئي ڪي؟ تنا اڃا ٻه ڏينهن پاڻي ڀرڻ ڪو آيو؟ اوهين نه ٺيڪ ٿيڻ ته ڏينهن ها، پڇي پاڻي نه موڪلين ها. تون ته هر ڏوهه مين مٿي ٿو ڏين، پر مانجو ڏوهه ڪو آهي؟ مئي گنگا نه ڪهيو اڃا ٻه ڏينهن ڪم م ڪر، پر هو ضد ڪري پري گئي پاڻي ڀرڻ. ڀڳوان ڀلو ڪري، ٺيڪ ٿي وڃي، پڇي ڀلي گهر رو ڪم ڪري. گنگا را ابا، ابا ايڪي نئين بات سڻي هي؟ وري ڪي ٿيو؟ مئين ته ڪا نئين بات ڪو سڻي. گلاب وارا ننڍي پٽيل نه سڱرو جواب ڏي ڇڏيو. سچ؟ اوهي ڏي ڪڏهن جواب ڏنو آهي؟ اڃا ٻه ڏينهن مس ٿيا آهي. پڇي ڪينا ڏيسي؟ مني ته ٻيجو رستو ڏيکڻ ڪو ٿو آهي. ڀڳوان ڄاڻي ڪينا ڏيسي. ٻيجي بات اي آهي گلاب نه وڏي پٽيل اپڻي اوطاق مٿي چوڪيداري ري نوڪري ڏني آهي. بات سڻ، هون ته ٻاهر پيو ڦران، منا ته ڪا خبر ڪو آهي. تنا ڪون ٿو سڻائي. منا جيڪو به سڻائي، مري بات غلط ڪو آهي. 10,000 گلاب نه مهيني ني پگهار ڏيسي. روز رو کاڌو خرچ فري ۾ آهي. 10,000 پگهار، وري خرچو فري. پڇي ته گلاب را ٺٺ ٿئي گيو. ڪي پيو سوچين گنگارا ابا؟ گنگاري ماء خوش م ٿي، هون پگهار رو سڻي سڱ ڪو ڏيا گنگارو. تون ته هر بات رو غلط مطلب ٿو ڪڍين. اوڙي پاڙي ۾ ڪا بات ٿيسي ته هڪ ٻيجي نه سڻائڻ ڪو ڏوهه ڪونهي. يار ڪيول، دل ٽٽي ته ٽٽي جائي، رڳو سر رو خير هجي. آتم ري عزت پٽيل ڪني وڌندي پئي جائي. پٽيل همي اپانا پڇي ڪو ٿو. ها يار ڪيول، جڏهن ڪڏهن اساري بيعزتي پئي ٿي. اري ابا، ابا سين خير ته اهي؟ هون ته ابا نا جڏهن ڏسان ٿي، پسيل ڪڪڙ وانگر ٿي بيٺا هو. اڄ ڪلھ زماني ۾ سچي ماڻهو رو قدر ڪو آهي. ها ڏڪرا، تان جي بات صحيح آهي. بي قدرا قدر نه پئي ڪو، خبرون پوندي ساجن سگهڙيون. بي قدرا قدر نه پئي ڪو. ها ڏڪرا، تان جي بات صحيح آهي. ماسي همي بس ڪر، منا روئڻ ٿو آئي. ماسي اسان نا ڪا صلاح ڏي، همي ڪي ڪران. ڏڪرا، صلاح ته هون ابانا ڀلي ڏيس، پر ابي عمل ڪو ڪرو. ماسي، اسين عمل ڪرسان، تون رڳو سڻاء. ابي سين ڀيڙا هلو شهر ابانا، پڇي جاء پنو. اسين جاء پنا. واه ماسي واه. مين سمجهيو تون ڪا نيڪ صلاح ڏيس. ڪي پنڻ ڪو عيب اهي، ڪو مهڻو اهي. ماسي، پنڻ اباري ڪرت اهي. اسان نه ڪو تو سونهين، جاء پنو. با ڏڪرا، اباري سمجهه. اي سڄي دنيا پئي پني، او ڏيکو ڪو تا. اسان فقيرانا ڪو تا بشڪي. پڇي ابا پنيو ته ڪي ٿيو؟ ماسي، اي ڪل پني ٿا. اري چريا، اپڻي ٿر ري نانء تي الائي ڪيترو پنيو اهي. ٿر ۾ ڏڪار آهي، ٿر ۾ بيماري آهي، اهو ڪهي پني ٿا. ات ٿر ۾ اپانا ڪو ٿا ڏي، پڇي ڪير ٿا کڻي؟ او ڏيڪرا سمجهڻ ري ڪرو، او صرف اسان ري نانء مٿي پيسا لي ٿا. کائن مئا او آپ ٿا. بنگلا ٺاهي گاڏيان لئي او ۾ مزي سان پيا ڦري. ات جيڪو غريب آهي اهو سورا ۾. بيماري ري لاء دوا ڪونهي. بس ڏڪرا ڇڏو اهي باتانا. سپورا سورا سان ڀري پئي آهي. ماسي تان جي بات صفا صحيح هي. هو مڃان ٿو. ڏڪرا، ڌنڌو اڀا کان پڄي ڪو ٿو. جت جائو ڪٽ جيائو، ڌوڙ گتو ۽ آتم نه. پٽيل وڏيري ڦوڪا تي آپ مرسي اڀا نه مراسي. ماسي، دل ٽٽي سو ٽٽي جائي، رڳو سر رو خير هجي. ٺيڪ آهي ماسي، اي بات مٿي سوچيان. ڏڪرا، همي هون هلان ٿي، ڀڳوان ڀلو ڪس. امي اسان نه هلڻ کپي، هت خطرو آهي خطرو. ها يار، ڪٿ آئي نه جائي. ننڍي پٽيل را ماڻهو وري ڏين سٽڪو. دل ٽٽي ٽٽي جائي، پر رڳو سر رو خير هجي. هل ڪيول هل. ها ته هلو هلو. جهل پٽڪو ۽ ڳالهه ٻڌ، دل ٽٽي ته ٽٽي جائي، رڳو سر رو خير هجي. هل.